مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. ادا هتي بيهه ٻه ٽي منٽ پاڻي ٻاڻي پيئون. ابا ڪير ٿو نياڻي اٿاري؟ پاڻي پاڻي نلڪي مان پاڻي. ابا اٿاري ته چيس مون کي ڏي. مان هن ٻوڙي مان ته ڦاٿو آهيان. هي پاڻي پاڻي. پاڻي هن نلڪي مان پي پي. اڙي بابا ٻڌان ٿو ايترا دفعا ڇو ٿو ٻڌان. ها اچ اچ ته هلون هاڻي اچ. اچي ويا بابا 36 لکڻا. وعليڪم سلام. ويهه ويهه ويهه. ڇا چيو بابا؟ ويهه ويهه چيو مين ٻوڙا تو مون ته اسان ڦاٿا آهيون. هي وٺي چا. ها چو منٽ ويهه. ابا ڪاٺيون ڪري آيو گاهه ڪري آيو نه؟ ها بابا ها. هن نڀاڳي جو ڏي حوال. هي ته منهنجو مٿو کائي ويا هن مان مان ڦاسي پيو آهيان. نڪ کڻي ڪو ٿا گهمي سگهون اهڙو اسان کي خوار ڪيو ٿي اچي. ڪک کڻي ڪيئن بابا؟ ڪک کڻندين؟ ها ها ڪک کڻندس. ڪک کڻ. بابا ڏي موڪل مون کي ته مان هن کي ڏيان ڀلا مار اڳو پوء. ابا گارون ڏي گاريون ڇو ٿا ڏيو؟ ابا گار ته نه ڏي. پوء ائين ڪر پوء ائين ڪر ائين ڪر تون. هاڻي خبر اچي؟ اڙي ابا ايڏو چٽ ڪڏ کائي ڇڏي صفا. هي جيڪو منهنجو منهن آ نه اهو مان ٻاهر نٿو کڻي گهمي سگهان. ڇو ابا؟ اهڙو مون کي خوار ۽ خراب ڪيو. پڇلي دفعي جيڪا ٻڪري نه وتي ان کي پئسن جي لاء پيو چئي ته الائي ڇا پيو ڳالهائي هو ته ڪاوڙجي هليو ويو. اڙي ها. ها ابا. هي لولو واپاريء سان ڪهڙو حشر ڪيو ٿي؟ گلو. ها مامي گلو. لولو واپاريء سان ڪهڙو حشر ڪيو ٿي؟ ابا آهستي چئو ٻڌان ٿو ٻڌان ٿو لولو واپاري. جنهن ڏينهن ڳوٺ نڀاڳا ڄائو هئي نه، انهيء ڏينهن کان وٺي هن مهل تائين مون سک جو ساهه نه کنيو. ائين ٿو لڳي ڄڻ جيئري قبر ۾ ويٺو آهيان. اڇا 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 جيئرو هئين. جيئرو ته آهين ابا ويٺو هئين جيئرو ته آهين. ڏولوء لاء ڇا؟ چپ ڪر ٻه منٽ بابي ته مٿو کائي ويو هئي. ڏولوء جو گتو گتو وٺي جا. گتو گتو اندر پيو ٿي. لٺ کڻي جي لٺ. مٺ مٽ مٽ دلو ني مٽ. ها دلو وٺي ٿا اچو بابا. هاڻ ڳالهه ٻڌ. ها ٻڌاء ٻڌاء. ٻڌ تو لولوء سان ڪهڙو حشر ڪيو آ واپاريء سان؟ گلو گلو واپاري. ڪيو ڪڻڪون کائيندا اهي ٻڙ ڪندا آهن در ۾ هن ۾ ٻني تي ٻڙ اهي آهن لولو اهي وٺي اچان. ها ها وڃ وٺي آ وڃ وڃ وٺي آ وڃ. جان ڇڏ ڳوڙها. ڪنن ۾ سور پئجي ويا توکي سمجهائي سمجهائي اسان جون لوندڙيون خشڪ ٿي ويون. اٿ ڀاء تون پاڻي پيار مون کي شاباس. يار لولو ڳولي ڳولي ٿڪجي پيا نه لولو لڀي ئي ڪونه ٿو بابا چئي چئي جو لولو اڙي نڀاڳا ٻوڙا ڇا ٿو ڪرين؟ ڪرين لولو پڪڙيو هو مون اندر ڀڄي ويو آ نڪري ڪٿي. تو مون ته ڦاسائون بابا پيو چوي اهو لولو واپاريء سان ڪهڙو حشر ڪيو اهي. اڇا اها ڳالهه ڪر ته چريا پوء پيرون ٻڌائين ها نه ايترو تيز ڇو ٿو ڳالهائين نولو واپاري. ها. پوء تو هت چيو ته تون نولو پڪڙي آ بابا چيو. سڄي ڳوٺ ۾ کڻي ڍنڍول ۾ چيو نولو پڪڙي هل گهر هل هل مرد هل بابو اتي پريشان ته هن ڀاڳ. بابو ويو بابو. گابو گابو کائو ڇا گابو وري ٻڌو پيو آ با. هي بابو ويو بابو. بابو مري ويو. ها. بابا اسان کي ڇڏي وي. بابي لاش جو ٻڌو. اڙي ڇا ٿيو اٿو بابا ڇا ٿيو اٿو. اڙي هي ته بابو جيرو آ ري بابو جيرو آ. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري، هو مٿي کي ڦيري، مٿي کي ڦيري. مٿي کي ڦيري مٿي کي ڦيري هو مٿي کي ڦيري مٿي کي ڦيري. او مٺڙا بابا. ها منهنجا سڪي لڳا پٽ. زور ڏيان ويو بابا ويو. زور ڏيان ٺادا. الائي ڪهڙو ڪي مان اڄ ڪم ڦاٿو اٿو مون ۾. خرچي ڪري بابا. خرچي ڏيان؟ ها هڪڙو منٽ. بابا پئسا ڏي. ها بابا هڪڙو منٽ هڪڙو. بابا جوتو ڇو ٿو کڻي؟ جوتو بابا ڇو ٿو کڻي؟ ڇو ٿو کڻي؟ بابي چوي گاهه ڪجا. وي وي باهه ٻاريو. گاهه گاهه بابي چوي. گاهه ها گاهه ڪنداسين گاهه ڪاري رگا. گهڻي دير ٿي وئي آ ڪتا نه کائن وڃان گهر ۾ هلان. اوهي چاچو بيگو گاهه ٿو کائي. ديگ ٿي وڃي. گاهه چاچو. ديگ. چاچا بيگا بي بي. ڪهڙو ڪم اٿو؟ گاهه ڏي گاهه ڏي گاهه ٿي وئي ڏاڍي. اڙي مارو ڏي ڀاڳا ڇورا گاهه ڪندي بي وڃي ڏسان. کائو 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 کائو. جٺ ڀلي ٿي وئي ڪير گاهه کڻي. خيال ڪجا چاچو بيگو اچي نه بابي ڏي دانهن کڻي پوء پادرن جو پاڻ ڄاڻ جا مان ته ڪونه چوندو ۾. ها ديڳڙو کڻي جا. دانهن کڻي. اڇا چاچو بيگو ايندو. ها ها. فصل ڀلو ٿيو آ ڏاڍو. سڀاڻي پري هن ڏي ڀلندا تي پئسا وٺون ڪو ڪلر ٻلر وٺون ٻنيء کي ڏيون. ها يار اهو ڪم ڪرڻو آ جيڪو. ڪجهه ڪڻڪ ڦٽي وئي آ هي ڪلر ۾. ها الائي ڪلر ٻلر وٺون الا ڪري پئسا ڏين هن چري کي ڏنا آهن مان ته اچي ڦاٿو آهيان. اڙي يار هي ته چاچو بيگو آ هوڏي ته روئندو ٿو اچي. گاهه کسيا لڌي. اڙي اڙي ڇا ٿيو ڇا ٿيو خير ته آهي. ظلم ٿيو. هو ته ڪونه ملي نه ٻوڙي وارا چريا اهي ته مون کان گاهه کسيا آهن. اڙي بنا ڪيئن اسان انهن جي ڪلر ۾ ملي آيا آهيون بس منهنجا پاڻ انهن ڏي پئسا آهن هل هل هل. هلو هلو اچو اچو مدد ڪر. هل هل مان به چوان ٿو ته ڳوٺ ۾ وڃان ٿي چئي وڃان. مون سان ظلم ٿيو آ. ڪهڙو ادا ڇا ٿي خير ته آهي؟ وارا پٽ مون کان گاهه کسيا آهن. اڙي ادا هاڻ بس. سڄي ڳوٺ ۾ ايڏو دليل ڪيو آهي سڀني کي ڪنهن جو گاهه ڪنهن جي ڪڪڙ ڪنهن جو ڇا ائين نه ٿيندو آهي. ادا بس مان ٻانهون ٿو ٻڌان اهي نڀاڳا ڇورا. ابا هن کي سرت ڪجان. اڙي هيڏي اچو هيڏي اچو هيڏي اچو. ها ڇا ٿيو ڇا ٿيو؟ تون مون کي اهو ٻڌاء ته هنن غريبن کان گاهه ڇو کسيو ٿو وري؟ بيگي جو بيگي جو ٻڌاء ته هڪڙي لاء چئو نه مان هروڀرو. بابا ديڳ وڄي پئي ويٺا. يار اسان تنهنجي سير جو لحاظ رکي نه ته هنن جي ڪنن جو علاج اسان ڪري. ڀاء منهنجا ويهه ته منهنجي ڳالهه ٻڌ مان به هروڀرو ٿو توهان کي ويٺو ٻانهون ٻڌائي نه گاهه ٿو رڳو گاهه ڇو کسيو ٿو؟ اسان پنهنجي ڍورياري ٻاهر نڪري آياسين ڀاء. ائين ته نه ٿيندو آهي ڳوٺ ۾. اسان پنهنجي ڍورياري ٻاهر نڪري آياسين. هو اسان پنهنجي گاهه ڍورياري موڪلي آياسين. اڙي ڀاء چپ ڪر ادا بس مان ٻانهون ٿو ٻڌان ٻڌان ڀاء. تنهنجي ڀري کسي اٿن نه توکان. سڀاڻي منهنجو ڏسڻو ٻه ڀريون ڏني وڃان. تنهنجي ڪري روز روز ڪڍون ٿا. ٺيڪ آهي ڀلا اسان تنهنجي. صحيح آهي ادا صحيح. ادا تو روز. توهان مون کي اهو ٻڌايو ته ابا ڪوڙا آهن. ورتي ورتي ورتي. هلڪو هٿ بابا. غريب کڻي ڪري ڦري ٿو. مون کي ته نڀاڳا مٿي کي ڦيري ڏيئي ڇڏيو. مٿي کي ڦيري مٿي کي ڦيري هو مٿي کي ڦيري مٿي کي ڦيري. مٿي کي ڦيري، مٿي کي ڦيري.